اگر اے محافل منعقد کیتیاں ویندین، انہیں دا انعقاد کیتا ویندے، تاں ایندے شرعی طور تے مختلف مقاصد بیان کیتے ویندن۔ آکھدن کہ ایندے ترائے مقصد ہن۔ پہلا مقصد کیا ہے کہ جیڑھا بندہ ہے یا اللہ دی بندی ہے، ہیں دنیا توں رخصت تھی ڳئی ہے، ہوندے واسطے اساں آ کے ایصال ثواب کروں۔ ہوندے واسطے قل، کلمہ، درود، ہوندے نال اتنا وقت اساں گزاریے، دوست، احباب، رشتہ دار مل جل کے ہوندے واسطے اساں ایصال ثواب کروں۔ محفل تے جمع تھیوݨ دا ٻیا مقصد کیا ہے کہ اساں آؤں دوست بھرا سارے کٹھے تھی تے جیندے اتے اے پریشانی دی حالت ہے، رشتہ داریں دے اتے، قریبیاں دے اتے، انہاں دے نال کندھے دے نال کندھا ملا کے ٻہوں۔ یارو، اڄ تہاݙے اتے پریشانی ہے، تساں پریشان نہ تھیوو، ایں مشکل دی گھڑی دے وچ اساں وی تہاݙے نال ہیسے ساتھ ݙیوݨ واسطے۔ آکھے ݙوجھا مقصد ایہو ہے۔ تے تریجھا مقصد کیا ہے؟ تریجھا مقصد اے ہے کہ اساں ایہو جہی جہیں دے اتے آ کے سبق حاصل کروں، فکر آخرت گھن ونڄوں کہ اے دنیا جیڑھی ہے، اے اساݙی فانی دنیا ہے، ایندے وچ اساݙے واسطے کوئی بقا موجود کائنی۔ اگر اڄ او چلیا ڳئے یا او چلی ڳئی ہے تاں کل ساݙی واری وی آ سڳدی ہے۔ ہنے موت دے مناظر توں اساں سبق حاصل کروں۔ میں ہݨ اے ترائے مقصد بیان کیتے، ہنے ترائے مقاصد دی روشنی دے وچ چند میں جملے احادیث پیش کریساں۔ پہلا مقصد کہ اساں جمع تھئے ہاں، اوندے واسطے ایصال ثواب کروں۔ آؤ، مشکوٰۃ شریف دی حدیث سماعت فرماؤ۔ حضور اکرم نور مجسم سرور کائنات صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے کہ جیڑھے ویلے میت ایں دنیا توں ویندی ہے، قبر دی پہلی منزل دے وچ ہوندی ہے، فرمائے ہوندی کیفیت ایویں ہوندی ہے جیویں کوئی بندہ ٻݙدا پیا ہووے تے اپݨا سہارا تلاش کریندا پیا ہووے۔ پیارے آقا ارشاد فرمائے، تساں دوست، احباب، رشتہ دار جمع تھی کے جیڑھا کجھ اوندے واسطے ایصال ثواب کریندے وے، قل کلمہ پڑھدے وے، میت کوں اگر دنیا دیاں ساریاں نعمتاں ݙے ݙتیاں ونڄن تاں میت انہیں نعمتیں کنوں ہٹ کے تہاݙی دعا کوں زیادہ پسند فرمے۔ تہاݙے ایصال ثواب کوں میت زیادہ پسند کریندی ہے۔ حضور اکرم نور مجسم سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے دور دے وچ ہک بندہ کافر ہے تے او فوت تھئے۔ ہوندے ݙو پتر ہن، ہک ایمان گھن آیا ہئی، ٻیا کافر ہئی۔ فوت تھیوݨ کوں پہلے اوں وصیت کیتی ہے کہ میرے ناں دے اتے تساں تقریباً 100 اٹھ ذبح کرائے، قربان کرائے۔ جیڑھا کافر ہئی، اوں اپݨے حصے دے 50 اٹھ ذبح کر ݙتے، ݙو پتر ہن نا۔ جیڑھا مسلمان ہئی، اوں آکھے، میں ایویں ذبح کینا کریساں، پہلے میں حضور دے قدمیں چ ونڄ کے حضور کنوں مسئلہ پچھساں، پچھے ذبح کریساں۔ حضور دی خدمت وچ حاضر تھئے۔ حضور، معاملہ ایویں ہے، ݙو بھرا ہاسے، پیو وصیت کیتی ہے، ہݨ میرے واسطے کیا حکم ہے؟ اگر میں اپݨے حصے دے 50 اٹھ ذبح کراں، ہونکوں فائدہ ݙیسن یا کائنا ݙیسن؟ پیارے آقا ارشاد فرمائے، اگر تیݙا والد ایمان دی حالت دے وچ فوت تھیوے ہا تاں اے ذبح کرݨا ضرور فائدہ ݙیون ہا۔ گو کہ ایمان دی حالت ذبح فوت کائنی تھیا، تاں لہذا ہونکوں اے فائدہ کائنا ݙیسن۔ ساݙا یقین تے ایمان ہے، ساݙے ونڄݨ آلے ایمان دی حالت وچ رخصت تھیندن۔ ایں ڳالھوں ساݙا ایصال ثواب کرݨا، انہیں واسطے کوئی چیز بھیڄݨا، اے ضرور انہاں کوں فائدہ پہنچائیندی ہے۔ ݙوجھا مقصد کہ اساں جمع تھیندے ہاں، ایندا ثبوت ساکوں کتھاں ملسی؟ حضور اکرم نور مجسم سرور کائنات صلی اللہ علیہ وسلم دی حدیث سماعت فرماؤ، حدیث لمبی ہے، صرف میں اوندا سکیچ بیان کریساں۔ حضرت ماعز رضی اللہ تعالی عنہ آپ گناہ کیتون، زنا آپ کن تھی ڳئی، حضور دی خدمت وچ حاضر تھئے، اے اقرار کیتونے اپݨے جرم دا، ایݙوں اقرار کیتونے، حضور ایݙے منہ پھیر گھدے، ایݙوں اقرار کیتے نے، حضور ایݙے منہ پھیر گھدے، ایݙوں اقرار کیتے نے، حضور ایݙے منہ پھیر گھدے۔ حضور صحابہ کرام ٻیٹھے ہن، آکھینے، ݙیکھو تاں سہی، ہوش دے وچ ہے، کتنے وݙے جرم دا اقرار کریندا پئے، ہوش دے وچ ہے۔ صحابہ ݙٹھے، حضور ہوش دے وچ ہے۔ ݙیکھو، شراب تاں نہیں سی پیتی ہوئی؟ حضور، کائنی سی پیتی ہوئی۔ حضرت ماعز عرض کریندن، یا رسول اللہ، دنیا دی سزا میں برداشت کر گھنساں، ایندی سزا جیڑھی آخرت دے وچ ہے، او میں برداشت نہیں کر سڳدا۔ میرے واسطے شرعی حکم نازل فرماؤ۔ پتہ ہے، اساں آہدے ہیں نا، بھئی مر ونڄݨے کیا تھی، جہنم وچ ویسوں کوئی۔ جہنم دی سزا دا پتہ ہے تہاکوں کتنا ہے؟ حضور ہک ݙینہہ حضرت جبریل کوں پچھے، جبریل، جہنم دے عذاب دے بارے تاں ݙساویں ہا۔ حضرت جبریل امین عرض کیتی ہے، یا رسول اللہ، جہنم دے وچ جیڑھا کم توں کم عذاب ݙتا ویسی، جہنمی کوں بھا دے جتے پوائے ویسن، جتیاں جیڑھیاں ہن نا، بھا جا پوائیاں ویسن، تے انہاں دی گرمی کتنی ہوسی؟ عرض کیتی ہے، یا رسول اللہ، انہیں جتیں دی گرمی دے نال اوندا دماغ پگھل کے جسم دے مختلف رستیاں دے وچوں ٻاہر نکلدا پیا ہوسی۔ اساں کیوں نہیں ایہو جہے موقع تے سبق حاصل کریندے؟ کیوں نہیں فکر آخرت گھندے؟ اچھا، عرض کیتی، یا رسول اللہ، میں او جہنم دا عذاب نہیں برداشت کر سڳدا، دنیا دے وچ میرے واسطے حکم ارشاد فرماؤ۔ پیارے آقا سنگسار کرݨ دا حکم ݙتے۔ جیں ویلے سنگسار کرݨ پن، آپ کوں پتھر لڳدے پئے ہن، تاں آپ دے خون دے چھینٹے ہک صحابی تے ونڄݨ پن، او اپݨے آپ کوں بچاوݨ دی کوشش کیتی ہسی۔ پیارے آقا فرمائے، میرے ماعز دے خون کوں بچدے پئے وے، حالانکہ ایندی کیفیت اے ہے، ایں ایہو جہی توبہ کیتی ہے۔ اگر حضرت ماعز دی توبہ کوں پورے مدینے دے وچ تقسیم کیتا ونڄے، رب ہنیں دی توبہ دے نال پورے مدینے دی بخشش فرما ݙیسے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء حق اہل سنت۔ اوں توں بعد حضرت ماعز توں بعد ساݙا جیڑھا مقصد ہے، او ہݨ بیان کریندے پئے سے۔ حضور حضرت ماعز دے گھر تشریف گھن ڳئے، صحابہ کرام ٻیٹھے ہن، حضور انہاں دے نال ونڄ کے ٻیٹھن، انہاں کوں تسلی وی ݙتی ہے نے تے گھر ونڄ کے انہاں دے واسطے دعا وی کیتی ہے نے۔ اڄ اساں وی جمع تھیندے ہاں، ایصال ثواب گھروں وی پہنچ سڳدے، ہر ہر بندہ گھروں دعا کر ݙیوے تاں ساݙا عقیدہ ہے پہنچ ویسی، لیکن حضور دی ہیں حدیث توں اے ثابت تھیندے کہ اساں ونڄ کے جنہاں دے نال اے معاملہ تھیا پئے، جیڑھے ݙکھ دی ہیں گھڑی دے وچ ہن، انہاں دے نال انہاں کوں تسلی ݙیوں کہ ہیں موقع دے وچ اساں وی تہاݙا سہارا بݨݨ واسطے تیار ہیسے۔ فرمائے، تریجھا مقصد کیا ہے؟ اساں اتھوں فکر آخرت گھن کے ونڄوں۔ رب کائنات قرآن دے وچ ارشاد فرمائے، کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون، کہ ہر نفس موت دا ذائقہ چکھݨے۔ اے ہک حکم ہے۔ ݙوجھا حکم ہے کہ ایں ذائقے توں بعد ول رب فرمائے، تساں میݙے دو لوٹائے ویسو، میری طرف ہوسو۔ تاں معلوم اے تھیا کہ اوں توں بعد کوئی اڳلا مرحلہ وی ضرور ہے، جیندے وچ اساݙی دنیا دا ساݙے نال حساب کتاب کیتا ویسی۔ اساں لوک موت کنوں غافل تھی ڳئے۔ ساݙے معاملات دے وچ اچھائی برائی دی تمیز نہیں رہ ڳئی۔ اساں اچھے برے کنوں ہٹ ڳئے ہاں۔ تاں اوندا مقصد کیا ہے؟ اساں موت کوں یاد نہیں کریندے۔ یاد کریندے ہاں، کیویں کریندے ہاں؟ یار، نہ، میں کوئی نہیں فراڈ کریندا پیا، مر ونڄݨے یار۔ کیا میں تیرے نال جھوٹ ٻولیساں؟ مر نہیں ونڄݨا۔ اے زبانی کلامی جملے ہن۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا حضور دی خدمت وچ عرض کیتو نے، یا رسول اللہ، ہے کوئی بندہ جیڑھا میدان جہاد دے وچ نہ ونڄے، اپݨی گردن دا نذرانہ پیش نہ کرے، لیکن جیڑھے ویلے قیامت دی ݙیہاڑ ہووے، نفسا نفسی دی حالت ہووے، رب حساب کتاب کرن، اپݨی جان تاں نہ ݙتی ہوویسی، رب ولا وی شہیدیں دے برابر اجر عطا فرماوے۔ حضور کیڑھے بندے دا ناں آکھیا؟ حدیث دے الفاظ۔ پیارے آقا ارشاد فرمائے، ہاں عائشہ، ہے، نہ ویسی، جان وی کینا ݙیسی، سر کینا کٹویسی اسلام دے ناں دے۔ ہوندے باوجود رب شہید دے برابر اجر عطا فرمیسی۔ عائشہ، او بندہ جیڑھا روزانہ کم از کم اپݨی موت کوں 20 دفعہ یاد کرے، ول یاد کرݨ دا منظر کیا ہووے، ہک دفعہ موت کوں یاد کرے، ہوندے اندر کپکپی دی کیفیت پیدا تھی ونڄے۔ فرمائے، اے بندہ ایہو جیہاں ہے کہ اللہ تعالیٰ ہیکوں اتنا وݙا اجر عطا فرمیسی۔ اساں وی موت کوں یاد کریندے۔ یاد کرݨ دا مقصد ہے، ہوں ویلے ساݙے اندر موت دا سکیچ آ ونڄے، ہوں ویلے ساکوں قبر جا مناظر نظر آون۔ ول جیڑھا اگر برا کم کریندے پئے سے، تاں ہونکوں یاد کریندے ہوئے اساں برے کم کوں نجات حاصل کر ڳئے۔ حضور اکرم نور مجسم سرور کائنات صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دی جماعت دے اتے تشریف گھن آئن۔ صحابی ٻیٹھے ہن، آپس دے وچ گپ شپ کریندے ٻیٹھے ہن، حال ونڈیندے ٻیٹھے ہن۔ بھئی فلاں صحابی جیڑھا ہے، فلاں بندہ بڑا نیک ہے، گفتگو وچ بڑا اثر ہے سی، اچھی گفتگو کریندے، اچھے معاملات کریندے۔ زبان دے وچ بڑا اثر ہے سی۔ حضور جیڑھے ویلے آئے، سݨدے آئے، حضور آ کے پچھے نے، اے پیارے صحابہ، اتنی زیادہ تعریف کیندی کریندے پئے وے؟ ڳالھ کوں سماعت کریسو، اتنی زیادہ تعریف کیندی کریندے پئے وے؟ صحابہ کرام عرض کیتی، یا رسول اللہ، فلاں بندہ بڑا نیک ہے، بڑی اچھی گفتگو کریندے، زبان دے وچ بڑا اثر ہے سی، نیک کم دے وچ اڳوں اڳوں ٹردے۔ حضور پچھے، اچھا، چلو اے ݙساؤ کہ موت دا اپݨی گفتگو دے وچ ذکر کتنا کریندے؟ گفتگو کریندے، معاملات کریندے، موت دا کتنا ذکر کریندے؟ عرض کیتی، یا رسول اللہ، بڑا عرصہ تھی ڳئے، ٻہندے آں اوندے نال، معاملات کریندے آں، لیکن کݙہیں اوندی زبان توں موت دا جملہ نہیں سݨیا۔ پیارے آقا پچھے، اچھا، اے ݙساؤ، اگر ہوندے سامݨے موت کوں یاد کیتا ونڄے تاں اوندی حالت کیہو جہی ہوندی ہے؟ صحابہ کرام عرض، یا رسول اللہ، کݙہیں بدلدا نہیں سی ݙٹھا، کݙہیں اوندی حالت تبدیل تھیندی نہیں سی ݙٹھی۔ پیارے آقا آکھے، جیڑھا موت کوں سݨ کے اپݨے اندر اپݨی حالت تبدیل نہیں کریندا، او اتنی تعریف دے قابل کائنی جتنی تعریف کریندے ٻیٹھے نے۔ اساں وی تعریف کریندے ہیں، فلاں بندہ، فلاں بندہ، فلاں بندہ۔ ول اوندی کیفیت کیہو جہی ہوندی ہے؟ موت دا اوکوں ݙر ہی کائنی ہوندا۔ اچھا، اوندے بارے چ اساں کیویں گفتگو کروں؟ ساݙی اپݨی حالت ایہو جہی ہوندی ہے کہ ساݙی زبان دے اُتے وی موت دا لفظ ہوندے تاں صرف فرضی ہوندے۔ زبان دے نال صرف آکھ ݙیوݨا، فرضی کارروائی جیویں نہیں کریندے، ہوندے اندر آکھدن کہ بندہ جیڑھا کلام کرے، زبان تے دل دا آپس وچ کنٹیکٹ ہووݨا ضروری ہے۔ اگر او زبان دے نال جیڑھی چیز دا اقرار کریندا پئے، ذکر کریندا پئے، دل وی اوندے مطابق عمل کرݨ دی کیفیت ہے۔ حضور ارشاد فرمایا، التائب من الذنب کمن لا ذنب لہ والمستغفر من الذنب وہو مقیم علیہ کالمستہزئ بربہ۔ پیارے آقا ارشاد فرمائے، جیڑھا بندہ توبہ کریندے، اوندی توبہ دی کیفیت ایہو جہی ہے کہ او توبہ کرݨ توں بعد ہوں گناہ دو دوبارہ نہیں ویندا۔ فرمائے، ہوندی کیفیت ایویں ہے جیویں ہوں گناہ اڄ تک کیتا ہی کائنی۔ ول فرمائے، والمستغفر، زبان دے نال تاں استغفار، استغفار کریندے۔ حالت کیا ہے؟ وہو مقیم علیہ، جیڑھے گناہ کوں استغفار کریندا پئے، ہوں گناہ دے اُتے قابو وی تھیا ہویا ہے۔ استغفار وی کریندے، اوہو گناہ وی کریندے۔ پیارے آقا ارشاد فرمائے، کالمستہزئ بربہ، اے ایہو جیہاں بدبخت ہے جیڑھا اپݨے رب دے نال وی مذاق کریندا پیا ہوندا۔ ساݙی کیفیت ایہو جہی ہوندی، زبان دے نال آہدے پئے ہوندے ہیں، بس یاری کرݨے، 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 لیکن اندر ساݙی دل دی کیفیت تبدیل نہیں تھیندی۔ موت ہک ایہو جیہاں مرحلہ ہے جیکوں انسان یاد کر کے اپݨی آخرت سنوار سڳدے، اپݨے معاملات دے وچ نیکی کر سڳدے، اپݨے گناہ کنوں چھٹکارا حاصل کر سڳدے۔